سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه شوشانین داغلاریندا ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو تصنیف سه‌گاه تصنیفیدیر. کؤکوموز می‌دیر. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول بؤلومون چالغی‌سی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. اول میزانیمیز بو حالتده چالینیر. ایکیمینجی بارماقلا اول مضرابیمیز دودا راستی ووروروق. سی پرده‌سینده بیر ایله چپ.